منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، گرديو جي ڪمل قدمن ۾ سر جهڪايان ٿو. توهان سڀن پيارن واسطي، سڄي وشو واسطي آسيس پنان ٿو. توهان سڀن جي، توهان مان هڪ هڪ جي چرنن ۾ سر جهڪايان ٿو. هن توهان جي داس واسطي دعا پنان ٿو. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، فقط ٻه چار اکر توهان جي چرنن ۾ رکي سگهندس. گرديو ساڌو واسواڻيء جو اپديش جيئن مون پئي ٻڌو، تيئن منهنجي اڳيان هڪ تصوير اچي ڦري. رات جو وقت آهي. امواس جي رات آهي. ڪاري رات آهي. هن ڪاريء رات ۾ هڪ ماڻهو پنڌ ڪرڻ نڪري ٿو. سڄو ڏينهن آفيس ۾ گذاريو اٿائين. ڪيترا ڪلاڪ in the suffocating atmosphere of the office. چوي ٿو هينئر جيڪر مان هلي هوا کان پنڌ ڪري پيو. کيس خبر ڪين ته ڪٿي پيو پنڌ ڪري. رات اونداهي آهي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اوچتو ان پياري جا پير وڃي چور گپ ۾ پون ٿا. چور گپ توهين سمجهو ٿا ڇا ٿيندي آهي؟ چور گپ اها گپ ٿيندي آهي، جنهن گپ مان جيڪڏهن توهين نڪرڻ جي ڪوشش ڪريو ته ويندا وڌيڪ وڌيڪ ڦاسندا، وڌيڪ you keep on sinking deeper and deeper into it. هي پيارو منجهي پوي ٿو. پير وڃي چور گپ ۾ ڦاٿا آهن. آهستي آهستي ڪري سرير گوڏن تائين وڃي چور گپ ۾ ڦاٿو آهي ۽ هينئر ته چيلهه تائين اچي چور گپ ۾ ڦاٿو آهي. هي ماڻهو هينئر پروڙ پائي ٿو ته شايد ٿوري وقت ۾ سڄو چور گپ ۾ گهري وڃي ۽ سندس حياتي چٽ ٿئي. هن وقت اکيون پوري ٿو. اکيون پوري پرارٿنا ڪري ٿو، هي پرڀو! مان ته نڪتو هوس ٿوري هوا کائڻ، پر هوا کائڻ جي بدران مان چور گپ ۾ اچي ڦاٿو آهيان. شايد ٿوري وقت ۾ منهنجا پراڻ خلاص ٿي وڃن، پر هينئر به جيڪڏهن ڪير اچي ۽ اچي مون کي هن چور گپ مان ڪڍي ته مان انجام ٿو ڪريان ته مان جيون ڀر ان ماڻهوء جو غلام ٿي ڪم ڪندس. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، گهڻيئي واڪا ڪيا هئائين، گهڻيئي رڙيون ماريون هئائين، پر رات اونداهي ۽ جنهن رستي تان هي پنڌ ڪري اچي چور گپ ۾ ڦاٿو، ان رستي تان ڪي به ماڻهو پنڌ ڪين ڪندا هئا. پرارٿنا ڪري ٿو، اکيون کولي ٿو، اوندهه ۾ ڏسي ٿو ته ڪو ماڻهو سندس اڳيان اچي بيٺو آهي. ٻلوان آهي، شڪتيوان آهي، زور وارو آهي. اهو ماڻهو هن کي چوي ٿو ته منهنجا پيارا تون خيال نه ڪر، مان. توکي هن چور گپ مان ڪڍان ٿو. ڪاٺ جي تختي هن کي آهي، A plank of wood، جا هيٺ رکي ان تي بيهي، نه ته هيء به چور گپ ۾ ڦاسي وڃي ها. پنهنجي شڪتيء دوارا هن ماڻهوء کي چور گپ مان ڪڍي ٿو. ماڻهوء جا ڪپڙا، ماڻهوء جو سرير سڄو گپ ۾ ويل آهي. کيس چوي ٿو، تون خيال نه ڪر، ڀرسان There is a stream of water، تون هل، مان هلي توکي صفا ڪريان. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، ماڻهو غلام آهيان، تون مون کي جيڪي چوندين، سو ئي مان ڪندس، ٻيو ڪجهه مان ڪندس ڪين. هي ٻلوان کيس چوي ٿو، مان توکي سليوري، ٻانهپ مان بچائڻ لاء تون ٻڌو ٻانهو ٿي پيو هئين، چور گپ جو. مان آيس توکي آزادي وٺي ڏيڻ. مان توکي ٻانهو ڪرڻ ڪين آيو آهيان. مان توکي آيو آهيان آزادي وٺي ڏيڻ. منهنجا پيارا، تون شل هميشه آزاد رهين، آباد رهين. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اها تصوير توهان جي اڳيان ڇو رکيم؟ ڇو جو اسين، اسان مان هڪ هڪ، اڪثر ڪري چور گپ ۾ ڦاٿل آهي. We keep on sinking and sinking deeper and deeper into it. ڪنهن کي ڪا گپ لڳل آهي، ڪنهن کي ڪا گپ لڳل آهي، ڪنهن کي پئسي پدارٿ جي گپ لڳل آهي. ڏسو ڪروڙ ٿين ٿا. ڪنهن ماڻهوء کي 10 ڪروڙ آهن. He is not satisfied. چئي ٿو مون کي 15 ڪروڙ کپن. ڪنهن کي 15 ڪروڙ ٿين ٿا، چوي ٿو مون کي 20 ڪروڙ کپن. اسين چور گپ ۾ ڦاٿا پيا آهيون. ڪنهن کي مان شان جي گپ، ڪنهن کي عهدي اقبال جي گپ. هڪ ماڻهوء جي مون کي خبر آهي، چيائين ته جيڪڏهن مان ميمبر آف پارليامينٽ ٿيان، وڌيڪ مون کي کپي ڪجهه ڪين. ميمبر آف پارليامينٽ ٿيو. پوء چيائين ته جيڪڏهن مان منسٽر ٿيان ته مون کي ڪجهه ڪين کپي وڌيڪ. ڇو نه منسٽر ٿيو. چور گپ. We keep on sinking deeper and deeper into it. Minister ٿيو. چيائين مان ڪهڙي ڏينهن چيف منسٽر ٿيندس، پوء مان سنتشٽ ٿيندس. سنتشٽ اسين نه ٿا ٿيون. اسين چور گپ ۾ ڦاٿا پيا آهيون. سنت اچن ٿا، ٻلوان آهن، شڪتيوان آهن. سنت اچن ٿا، اچي اسان کي چور گپ مان بچائين ٿا، اچي اسان جي صفائي ڪن ٿا، پر ڇا ٿا گهرن؟ ٻيو ڪجهه نه، جيڪي گرديو اڄ اسان کي چيو هو، من بيچئي ست گر کي پاس، تس شيوڪ ڪا ڪارج راس. وڌيڪ چوندس ڪين. وري به توهان جي چرنن ۾ سر جهڪايان ٿو. توهان سڀن جي شڪر گذاري ظاهر ڪريان ٿو. توهان کان آسيس پنان ٿو ۽ پرڀوء در پڪاريان ٿو ته شل پرڀو توهان مان هڪ هڪ کي سديو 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 رحم ۾ رکي. اوم برهم ڪرپا هي ڪيولم، ڪرشن ڪرپا هي ڪيولم، گرو ڪرپا هي ڪيولم. اوم شانتي شانتي شانتي.